چئبو ته تو سڀ رشتا وساري ڇڏيا آهن. منهنجي ڳالهه ڪن کولي ٻڌي ڇڏ. جيڪڏهن تون لائق خان جي ڌيء آن ته مان به لائق خان جو پٽ آهيان. منهنجي سامهون اها زبان وڌيڪ نه هلي. ڪو فرق نٿو پوي. جيڪڏهن نه تون پنهنجي وڏي ڀيڻ جي عزت احترام نه ڪندين ته مون کي به زبان آهي ۽ اها زبان ائين ئي هوندي. آئنده منهنجي زال جي خلاف به نه ڳالهائيندي ڪر. جيڪڏهن تون منهنجي وڏي ڀيڻ آن ته تو ڪهڙي منهنجي عزت رکي آ؟ ڪهڙو منهنجو مان رکيو آ تو؟ ڳالهائيندس ۽ وڏي آواز ۾ ڳالهائيندس. اها منهنجي ۽ منهنجي زال جي بيعزتي آهي. مان تنهنجو ڀاء آهيان مهرو، ائين نه ڪر. مان به تنهنجي وڏي ڀيڻ آهيان. جيڪڏهن نه پاڻي سر کان مٿي چڙهي وڃي ته ان کي هاري ڇڏجي. ۽ بانو، بانو سڄي زندگي منهنجي خلاف تنهنجا ڪن ڀريا آهن.